تھی پئے، روزہ رکھ گھدی، میݙے واسطے تاں عذاب بݨا ݙتی۔ وے شوگر دے مریض تے اساں کیݙے مروں؟ اوئے آ ونڄ۔ پھری۔ اے نہیں تھیندی پھری بابا۔ کیا ہے؟ کیوں اتنا شور مچائی ٻیٹھی؟ پتہ تاں ہے تیکوں میکوں روزہ ہے۔ چپ نہیں امدی پئی، سر کھا ڳئی، لہذا اکھ کیا نوٹی ایم چا، راوا ٻاوا گھت ݙتی گھر وچ۔ اکھ تیری نٹیندی تاں نہیں۔ میرا مطلب ہے کہ اٹھی تے کوئی کم شم والے پاسے توجہ ݙے۔ میں سویر دا ٻیٹھا تھیا انتظار تیری۔ کم والے پاسے توجہ ݙے نا، روز توں کرے نہیں۔ ہاں، سارا ݙینہہ ایہو بھنڈݨ ہوندے کم دا جیڑھا مکݨ اچ نہیں آندا۔ اڄ روزہ رکھیم چا، تے تیݙے کولوں صبر نہیں تھیندا پیا، میکوں زیادہ ٻلوا نہ، میݙا تاں ہݨے نال سنگ سکدا پئے۔ سنگ سکدا پئے، ساہ نہیں سکدے تیرے۔ میری ڳالھ سݨ، جیڑھا رمضان شریف اچ مرے نا، آہدن سدھا جنت اچ ویندے، حالانکہ توں جنت دے ݙا دی تاں کائنوی۔ اچھا، میکوں اے ݙسا، اڄݨ چوکھی دیر ہے روزہ کھلݨ کوں؟ چوکھی دیر ہے، حالی تاں 2 گھنٹے تھن سارے۔ اڄݨ تاں ظہر دی اذان کوں 3 گھنٹے دیر ہے۔ توں ہݨے نال وات پٹی ودی ہئیں۔ ہے کیا تیکوں، اڄ تھیا کیا ٻیٹھے؟ چار روٹیاں کیا پکاوݨیاں پئے ڳن ٻالیں کیتے، جیویں کھچو کہ کلہے ککر تلوں ٹپ پیا ٻیٹھے۔ ککر تلے ٹپاں تاں ٹھیک ہا۔ میکوں نانگ کھادے، تیکوں روزہ چا رکھوایم، اپݨی لاش تاں ݙیکھ، تیکوں بکھ لڳے نا، توں تاں 2 مہینے اگر تیکوں ٹکر نہ ملے نا، تیکوں تاں پرواہ نہ تھیوے۔ ہاں، پرواہ نہ تھیوے۔ ٻئے دی تھالی اچ اوویں ڈھیر گھیو نظردے۔ ہاں۔ تاں میݙا چیتا نہ پی، صحیح صحیح میکوں ݙسا، چوکھی دیر ہے روزہ کھولݨ کوں؟ اڑی دیر ہے، حالی اڄݨ تاں 2، 3 گھنٹے سارے تھن۔ ݙیکھ، ہݨ تقریباً 1.5، 2 گھنٹے تک تھیسی اذان ظہر دی۔ ظہر دی نماز، ولا عصر دی، ولا مغرب دی۔ کم از کم 6 گھنٹے the time پئے۔ 6 گھنٹے؟ 6 گھنٹے۔ تے بھلا اے جے ہوکلے کیوں مارے نی؟ او میں ستی پئی رہواں ہا، چلو کجھ ٹائم تاں گزر ونڄے۔ روزے رکھ تے سمݨ نال روزہ کائنی ہوندا۔ گھر دے کم کار ہی کریندے رہندن، نماز پڑھیندی ہے، قرآن پڑھیندے، تسبیحاں کریندن ٻیٹھیاں۔ اوے سویرے نماز پڑھی ہم، تسبیح پڑھی ہم، ولا لازا ایویں اکھ نوٹی ہم چا، چلو میں کہ کجھ ٹائم پاس ہے، تیکوں پتہ تاں ہے میکوں روزہ لڳدا ݙاڈھا ہے۔ ہائے وے دھاڑ وے، سک تے ہڄاں تھئی پئی ہئیں۔ ہاں، ایویں آکھ توں 9 مہینے تھی ڳئن، کجھ کھادا کائنی۔ بس کیا ہݨ آکھاں، روزے کوں شامت پئے ڳئی ہے۔ میں اڄ روزہ رکھیا تاں ہم چا، تیں میکوں ݙے عذاب دے وات اچ ݙتے۔ کیا عذاب دے وات؟ میں ہݨ روٹیاں میں پکا تے ݙیواں ٻالیں کوں، ݙسا۔ تے کیا ہے، چھڑا ماں دا فرض کائنی، پیو دا وی ہے۔ پیو دا فرض ہے، ٻئے پاسے کم کار ہی میں کرݨ وینداں۔ ہاں سئیں، پہاڑ کوں تلی ݙیوݨ ویندی۔ ٹھیک ہے، مریض بندے سے، شوگر دے مریض سے، اوندے باوجود ہی تتے ݙوپہرے کوں کم شم کریندوں ودے۔ ہاں تے چنڳا کرے نی، ہلیا جلیا کر، صحت ہوندی ہے بندے دی۔ ہاں، میں ہلیا جلیا کراں، توں نہ ہلی جلی۔ اچھا، ہݨ بریک تے پیر رکھ، ٹائم ݙسا، چوکھی دیر ہے روزہ کھولݨ کوں؟ ٹائم کیا ݙساں تیکوں، ݙسیندا تاں ٻیٹھاں، حالی ڈھڳ ساری دیر ہے۔ روزہ رکھ تاں گھدی، مڑی عذاب دے وات ݙے ݙتی۔ ہاں، ڈھڳ ساری دیر ہے۔ توں تاں چاہندا ہی ہوئی جو 24 گھنٹے میکوں روزہ ہووے۔ ہاں۔ توں کوڑ ٻیٹھا مرے۔ ولا اے وی نیوی سکدی، او راوی دی مہیں۔ میں آپ ویندی ہاں، ݙیکھدی ہاں جو ٹائم کیا ہے۔ ہاں، توں تاں کہندے بس ایویں ٻیٹھی رہوے اے۔ ٻیٹھی رہے۔ ہائے اللہ سئیاں، جا چوکھا ٹائم۔ ہاں۔ اللہ سئیاں، بس کیا ہݨ آکھاں، کوئی دا روزہ وقت ہی کھلوا ݙے، نہ تاں ساری شامت امدی ہے اڄ۔ اے گھر والے سارے کیݙے ڳئے؟ گھر تاں ݙاڈھا سنسان تھیا پئے۔ اللہ خیر کرے۔ ٻڈھیپا بھائی، ݙاڈھا اوکھا ٻڈھیپا۔ فریدی آ۔ او فریدی۔ جی ابا۔ ہاں پتر، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ہاں ابا، میں ٹھیک ہاں۔ توں سݨا ابا، ٹھیک ہے؟ ہاں، میں ٹھیک ہاں۔ فریدی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں ابا، کیا آہدا پیا ہاویں؟ میں پتر اے آہدا پیا ہاں جو اڄ کیا پکائے وے؟ کیا پکائے سے؟ ابا، روزہ کینوی رکھیا توں؟ کے جیݙا سارا تھی ڳئی ابا، حالی تک تاں روزہ نہیں رکھیا۔ اوئے پتر، تیکوں تاں پتہ ہے میں شوگر دا مریض ہاں، اتوں دل دا مریض ہاں، کیویں روزہ رکھ سڳدا؟ لازم میکوں تریہہ لڳدی ہے پتر، پاݨی پیوݨا ہوندے۔ 11 مہینے ہوندن، پورا سال بندہ کھمدے، ایہو ہک مہینہ برکتیں والا آمدے، ایہو تہاݙے کنوں روزہ نہیں رکھیندا۔ ابا، اپݨا سن تاں ݙیکھ۔ ہاں پتر، توں کتھے روزہ تاں نہیں رکھی ودی؟ ہاں ابا، میکوں اڄ روزہ ہے۔ اچھا، ہیں واسطے سارے کوں روزے دے آکھدی ودی، ہاں؟ تے کیا ایندے اچ میں غلط آہدی ٻیٹھی ہاں کیا؟ او ٹائم ݙیکھاں، چوکھی دیر ہے روزہ کھلݨ کوں۔ اوئے میرا پتر، حالی تاں ہݨ ظہر دی نماز تھئی ہے۔ 5 گھنٹے پئے، حالی پورے 5 گھنٹے۔ 5 گھنٹے؟ ہاں۔ ابا کوڑ ای ݙاڈھے مریندیں۔ 4-5 گھنٹے پہلے سجو کنوں پچھم تاں اوں آکھے 6-7 گھنٹے پئن تھے۔ ہݨ تیں کنوں پچھے تاں توں آہدیں 5 گھنٹے پئن تھے۔ ہک تاں میکوں روزہ ہے، میرا سنگ سکیا ٻیٹھے، ٻلویندا ٻیٹھی میکوں یا کبولا ٻیٹھی میں۔ وے پتر، روزہ ثواب دی خاطر رکھیندے، توں احسان چاڑھی ٻیٹھی سارے اتے۔ ہیں؟ الویندا جو ٻیٹھی، میرا ساہ نہیں نکلدا، میرا الا نہیں نکلدا۔ اچھا، حالی میں بٹھا لیندا ہاں، بڑ بڑ توں گھتی ٻیٹھی ہیں، تاں میں بٹھا لیندا۔ چپ کر ٻہہ، بس چپ کر ٻہہ۔ چل میرا پتر، ہݨ زیادہ ٻول نہ، کہ روٹی دا ٹکر دا بندوبست کر، روٹی تاں کھوا میکوں۔ شوگر دا مریض ہاں، میکوں بکھ لڳی ٻیٹھی ہے۔ ابا، تیکوں پتہ ہے نا، میکوں روزہ ہے۔ ہاں۔ کجھ روزے دار دا احترام وی کریندے۔ میں کجھ کینی پکایا۔ سجو جیڑھا کجھ پکایا ہا، ٻالیں کوں کھوا ݙتس۔ کجھ کینی، میں بس شام کوں افطاری ویلے آویں تے افطاری کریں۔ میں ویندی ہاں، تسبیح پڑھدی ہاں۔ ٹائم جلدی گزرے، اللہ سئیاں۔ افطاری ویلے تک میں کتنا انتظار کراں؟ چلو بھائی، جے میں اتھوں تیکوں کجھ نہ ملیا، ڄل ولا اپݨی ݙوجھی دھی دے گھر ڄل، شاید اتھوں تیکوں ٹکر مل ونڄے۔ سݨاؤ سئیں، ٻیا تاں خیر رہ ڳئی ہے نا؟ الحمدللہ۔ وستی ویڑھا سارا ٹھیک آ؟ اللہ دا کرم ہے۔ ٹھیک ٹھاک۔ چلو، چلو، خیر تے سارے جلوس کڈھ تے آ ڳئے وے۔ سجو میاں، ایسے ٻالیں نے نا جُتا کپڑے کیتے سے۔ اچھا۔ عید دیاں۔ ولا ٻالیں کوں روانہ کر ݙتے سے۔ ولا اساں سارے صلاح کیتی ہے، اقبال، اے میں، جو اڄ ڄلدوں سجو کول۔ ہاں، او سجو بھرا کنے اساں آکھے ویندے ہیں، کوئی ٹکر شکر۔ ہاں، او کوئی سزا ہوٹل بند ہے نا، ہوٹل بند ہے نا۔ ولا رمضان شریف وچ روزے رکھیندے رہندے۔ اقبال، سݨ۔ ݙسا، روزے توں بغیر جو کہیں دے بندہ گھر چلا ونڄے، چنڳی ڳالھ کائنی۔ او یار، تیکوں پتہ تاں ہے سفر کتنا ہے۔ سفر ہا سئیں، میں آہدا تیکوں ٻیڑی جھاڳݨی پئی۔ ہاں، تے ولا وستی چوں اتھاں تیکر امدے ویندے آخر ٹائم نہیں لڳدا، ولا بکھ لڳ ویندی ہے نا۔ اڄ بھڄائی تہاݙی کوں روزہ ہے۔ او پتہ ہے ہݨ کیا کریسے، اوکوں آہدے تاں ہیسے، ݙیکھو نہ تاں نصیب تہاݙے چ اگر پکا ݙیندی ہے تاں میکوں نہیں لڳدا۔ او سجو بھائی، میکوں ݙاڈھی بکھ لڳی ہے، توں مہربانی کر، روٹی چوا ہݨ بس۔ تیکوں ݙکھ لڳا رہ ویندے یکا۔ ݙکھ نہیں، میکوں بکھ لڳی ہے۔ بکھ ہے۔ فری، او فری۔ ہاں جی، کیا؟ روزے the time تھی ڳئے؟ روزے the time تھی ڳئے کیا؟ روزے کوں تاں دیر ہے، حالی 3-4 گھنٹے راہندے پئن۔ اے وستی چوں مہمان آ ڳئن تے روزہ کائنی ولا۔ کیوں؟ روزہ کیوں کائنی رکھیا؟ اے وستی چوں ٹکر رکھی تے کھادی ونڄوں۔ تے پورا سال ٹکر کائنی کھاندے کیا؟ ایہو ہک مہینہ ہوندے روزے رکھݨ واسطے۔ ہاں؟ جی، تاں باقی سب خیر ہے؟ ہاں، سب خیر ہے نا۔ تساں روزہ کیوں کائنی رکھیا؟ بازار گھمݨ ڳئے ہاسے، ٻالیں کوں کجھ شاپنگ کراوݨ ڳئے ہاسے۔ اصل وچ میں تاں دل دا مریض تھوڑا جیہا۔ میکوں تاں ڈاکٹر نے روکے، ہݨ رکھیندا ہاں میں، ݙو ترے رکھے روزے۔ توں دل دا مریض ہے، اے ہسپتال ہی ݙے آ ڳئی توں۔ اڄ چوکھا ٹائم ہے روزہ کھولݨ کوں، ݙیکھ ہاں۔ ٹائم حالی تاں ڈھک پئے، تیݙا روزہ اڄ لمبا تھی ڳیا، ساکوں عذاب دے وات تے ݙے ݙتی۔ حالی وی تقریباً 4 گھنٹے راہندے پئن۔ او بھڄائی، کوئی سویرے دی روٹی پئی ہووے تاں اوہا چاہیے، میکوں تاں ݙاڈھی بکھ لڳی ہے۔ کوئی شرم نہیں آندی جو روزے دار دے گھر آ ڳئے وے تساں؟ تہاݙے کنوں روزہ نہیں رکھیندا۔ اے جیݙے سارے وے ٻݙ تے مر ونڄو۔ ساری رات عبادت کیتی ہم، نماز پڑھی ہم، تہجد پڑھی ہم، تسبیح پڑھی ہم، ہݨ لازم تے میں اکھ لڳی ہے تے ول دھاڑ دھاڑ مچ ڳئی ہے۔ چوکھا ٹائم ہے روزہ کھولݨ کوں۔ پر حالی تاں راہندے پئے 2-3 گھنٹے ہن، توں ٹینشن نہ گھن۔ توں نندر کر ونڄ، نندر کر۔ نندر کر، نندر تاں میݙی پٹ ݙتی۔ پہلے اوہ کائنا آمدی پئی ہئی نندر۔ ہناں نکمیاں کوں بھیڄ، نکلن توں کر۔ آ ڳئے روٹی کھاوݨ کیتے، روزہ نہیں رکھ سڳدے۔ او بھئی، افطاری دا سامان تاں اوہ بݨیسی، عصر دیاں اذاناں تھیندیاں پئن۔ اے اساݙے کیتے ہی پکا چا چلو۔ نہ، تاں ولا او افطاری واسطے گھدی آؤ ہا کجھ، چلو اڄ متاں بھڄائی کوں روزہ ہی ہووے، تاں چلو اساں ہی ثواب کھٹ گھنوں۔ ایں نہیں کرݨا۔ روزے دار کوں ہلاک کرݨے، جو بھرا ٻالے توی چاڑھے تے تہاݙا مکالا کرے۔ ٹھیک، سݨ گھدی، ہیں؟ تیکوں آپ کوں روح تھیندا۔ آپ کوں روح نہ تھیندا، اے تیݙی ڈھل ہے۔ میݙی ڈھل نہیں، میں سویرے ٻالیں کوں آپ روٹی پکا ݙتی ہم۔ اڄ روزہ رکھ گھدے، پر عذاب دے بعد ݙتی کھڑی، ہر 2 منٹ بعد آ ویندی ہے۔ چوکھا ٹائم رہ ڳئے، چوکھا ٹائم رہ ڳئے۔ میں ٹائم ݙس ݙس تے بیمار تھیا ٻیٹھاں۔ توں ایہو اساکوں پہلے چا ݙسیں ہا جو میں سویرے آپ تاوݨی چاڑھی ہم تے روٹی پکائی ہم۔ تہاکوں یقین کائنا آوے ہا نا، ہݨ سݨ گھدے وے نا۔ ودا اقبال، آپ کوں صرف مکالا کرواوݨ کیتے سݙوایا۔ ڄلو وے ڄلو، ڄلو۔ اوئے کݙے، اٹھو اٹھو ڄلو، پہلے عصر دی نماز تھیندی پئی ہے، نماز پڑھ تے ول واپسی آؤ۔ ولا افطاری کر تے ونڄے وے۔ ہاں، جیویں ہݨ کروائی، اساں نماز پڑھ تے آپے ویسوں پئے گھر۔ آؤ وے، آؤ۔ میں تہاکوں آکھیا۔ اوئے، صبر، آؤ، اوئے، بس۔ بندہ جلدے روزے۔ اوئے یار۔ سمجھدے کائنی وے۔ عجیب ڳالھ ہے۔ تہاکوں تاں آکھیے افطاری کر تے کوئی ڳالھ نہیں سچو، کوئی ڳالھ نہیں، خیر ہے۔ ݙیکھ گھدے سے، چوکھی عزت ہے تیݙی گھر۔ بس، خیر ہے۔ چل، تہاݙی مرضی، میں تاں ہݨ تہاکوں آکھیم۔ اے بابا، ذال میݙی اڄ روزہ کیا رکھ گھدے، اے سارے جہان کوں روزہ رکھویندی ہے۔ اوئے خیر تاں ہے وے، کئیں نال جھیڑا لاتی امدے پیو وت؟ اوئے جھیڑا کائنی لاتی امدے۔ ہاں۔ سجو دے گھر ڳئے ہاسے۔ اچھا۔ آئے ہاسے، پہلے جتیاں شتیاں گھدیاں تے سامان گھدا ہاسے۔ اچھا۔ ولا ڳئے سے جو بھئی چلو اتھیں روٹی کھا امدوں۔ اچھا۔ اوئے اللہ معافی بابا جیڑھا روٹی کھا آئے وے؟ میں وی اوندے گھر ویندا پیا ہم۔ میری ذال کوں روزہ، میں آکھیا اوندے گھر ونڄ تے روٹی کھا آواں۔ ادا اساں بے عزت تھی سے، باقی توں رہ ڳئی، توں ہی ونڄ۔ ذال اوندی بلا کاوڑی پئی ہے، روزہ رکھی پئی ہے۔ بے عزت تھیوݨی تاں ونڄ۔ کیوں وے؟ ہاں، بالکل۔ اساں اڄ روزہ کائنی رکھیا، اساں ہݨ بے عزت تھی ونڄے سے نا۔ ہاں، پہلے تساں کݙاں روزہ رکھیا ہوئے جو اڄ کائنی رکھیا؟ 12 مہینے کوڑے وے تساں، ہی مہینے تاں رکھو، کوڑ نہ مارو۔ یار، اساں وی روزے رکھیندے سے، ایہو جی ڳالھ کائنی۔ رکھیندے سے، اڄ اساں کائنی رکھیا، ٻالیں دی شاپنگ کرواوݨی ہئی۔ اساں آکھیا چلو وینے ہیں، کوئی چاہ پاݨی پیسوں۔ سجو دی ذال کاوڑی کھڑی ہوں، اتنا مندے گڈن، توں ونڄ تھی آ بے عزت۔ اوئے میری ڳالھ سݨو، تساں وی تاں سارے جنے ٹر پئے وے، ہک ہک کر تے ونڄو تہاکوں ملیا، ساری وستی جو ٹر پئی ہے، تے تہاکوں کیا ݙیوݨا تہاکوں؟ نہ، تساں کیا کرݨ ویندے؟ تہاݙا روزہ ہے؟ روزہ ہے، میرا تاں روزہ کائنی، ہیں سانگوں تاں میں اوندے گھر ویندا پیاں۔ ولا توں ایں کر ونڄ، اساں جیڑھے پراٹھے تے بسریاں کھا آئے سے، توں ہی کھا آ۔ او بے عزتی کیتی ہے، او بے عزتی کیتی ہے نا، بھئی تیکوں ݙس نہیں سڳدے اساں۔ ونڄ، ونڄ ولا۔ ونڄ، ونڄ۔ ونڄ۔ ابے نہ میں، ونڄو تساں۔ ہاں، ونڄ، ونڄ۔ ونڄو، ونڄو، ونڄو۔ اوئے ہاں، اوئے ہاں، ہاں، ونڄو تساں، ونڄو۔ اوئے، اوئے، ونڄو، اوئے یار، ونڄو۔ نامرادو، میکوں پتہ تساں کوڑ مریندے پئے ہوسو۔ آپ کھائے ہوسن، ہݨ میں جیل ویندا پیاں، نہ ونڄیجو۔ کیوں نہ ونڄاں میں؟ میݙی تاں ایویں سمجھ گھنو، بھیݨ دا گھر ہے، میݙی سوتر جو ہے، میکوں تاں پکا ݙیسے، تہاکوں نہیں سی پکا ݙتی تاں۔ میں، ڳالھ سݨ بھائی، اے چار جنے کوڑ نہیں مار سڳدے، ہک ادھا ہووے ہا نا، کوڑ ماریا۔ ایندا مطلب ہے کہ میں واپس گھر ونڄاں یا کسی ہوٹل دے اتے ونڄاں۔ او نہ ہووے جیویں اے بے عزت تھی ہن، میں وی اوندے گھروں بے عزت تھی تے آواں۔ نہیں ویندا۔ اوئے، آندا پیا۔ سجو آ، چوکھی دیر ہے وے، ݙیکھ ہاں ٹائم چوکھی دیر ہے۔ ݙیکھ آیا، حالی مسیت اچ مولوی وڑیا نہیں جئیں اذان ݙیوݨی ہے۔ بس ایویں گھنٹہ کھن رہ ڳئے۔ بس۔ ہاں۔ میرا تاں سنگ سکا وے۔ سنگ نہ سکا، اللہ دا واسطہ ہی، اڄ روزہ کھول چا، جیڑھے ویلے کھلے، لیکن کل تیکوں روزہ نہیں رکھݨ ݙیندا۔ توں ݙیکھ۔ عذاب دے۔ ابے مولوی گھر ونڄ تے سم تاں نہیں پیا، ٹائم گزر ونڄے۔ نہ، نہ، مولوی تاں اپݨے ٹائم تے ہوسے، سر کیوں ٻدھی ٻیٹھی، کیا ہئی؟ چکر ہے میرے سر۔ چکر ہے، جیڑھے میکوں چکر ݙتے نی، میں سر ٻدھا۔ سویر دا ہر 2 منٹ بعد ٹائم پچھدی، ہر 2 منٹ بعد ٹائم پچھدی، میرے سر درد پئے ڳئے۔ صحیح صحیح ݙسا، چوکھا ٹائم ہے ہݨ، صحیح صحیح ݙسا۔ صحیح صحیح، صحیح صحیح ݙسیندا پیا، صحیح صحیح۔ حالی وی 45 منٹ رہندا پیا۔ چلو۔ ہاں۔ او نوی مردی، نوی مردی، اگر مر وی ویسیں تاں سدھا جنت اچ۔ میری خوش نصیبی ہے، توں میکوں تاں جنت دنیا اچ نوی ݙکھا سڳی، لیکن تیکوں جنت ملسے آخر اچ۔ میرے مرݨ دے بعد نا ٹھوٹھا چا تے پنسیں تے کہیں ہک روٹی، ہک ٹکڑا کے نہ پکا ݙیسے۔ میرے ہݨ توں پکا ݙیسی، ہݨ ہی تاں میں آپ پکیندا، ٻالیں کوں میں پکا ݙیندا۔ ہاں، اڄ پکایا تاں ہئی چا۔ اوہی میں روزہ جو رکھیم چا، روزے دا احترام کائنی تیکوں، جو روزے دار ہی کوں کم دا نہ آکھاں، سارا ݙینہہ میرا مغز کھا ڳئی۔ اوئے دھاڑ، اوئے مغز میں کھا ڳیا۔ اچھا گھن گھن، بس ٹینشن نہ گھن۔ اوے سجو، ونڄ ہاں اݙے، مولوی دا پتہ کر، متاں بھل ونڄے یا اوندی گھڑی غلط ہووے۔ ہاں، اوندی گھڑی صحیح ہے تے ساݙی گھڑی وی صحیح ہے۔ بس چھری تلوں ساہ گھن، ٹینشن نہ گھن۔ بس اڄ دا ݙیہاڑا روزہ ہے تیرا، بس اݙے تاں صحیح، کجھ نہیں تھیندا، کجھ نہیں تھیندا۔ میرے کنے پاݨی والا فوارہ ہووے نا، تیرے منہ تے ماراں ہا، ہوش پکڑیں ہا۔ کر گھن چا ہیݙاں، کر گھن میرے نال چا ہیݙاں، میرا ہک دفعہ روزہ کھلے تاں سہی، پچھ گھنساں تیں کنوں میں۔ بس حوصلہ کر، حوصلہ کر، تھوڑا جیہا ٹائم۔ اوے ونڄ وے، ونڄ مولوی دا پتہ کر، متاں گھر ونڄ تے سم پیا ہووے۔ توڑے سم وی پوسے، او ٹائم تے آ ویسے، ٹینشن نہ گھن توں۔ ویندا، ویندا۔ اٹھ نکل۔ ویندا۔ اٹھ ونڄ۔ ونڄ اٹھی پتہ کر۔ مر کے نہ پوسیں توں، جے مولوی دا پتہ کر اوسیں۔ روزے دار دی خدمت کرݨ وی روزے جتنا ثواب ملدے۔ پتہ ہی ہووے تاں انہیں کوں، روزہ کݙاہیں رکھیا ہووے تاں انہیں کوں پتہ ہووے۔ اوئے۔ ہاں، ہاں، سݙ آئیں مولوی کوں۔ مولوی کوں تاں سݙ۔ او، میݙا مطلب ہے پتہ کر آئیں۔ چوکھی دیر ہے، پچھیں مولوی کنوں۔ مولوی آہدے چھتے تھی ڳئے وے کیا؟ حالی ادھا گھنٹہ دیر ہے۔ حالی ادھا گھنٹہ دیر ہے؟ جی ہاں۔ ہائے، حالی ادھا گھنٹہ۔ او کیا تھی ڳئے؟ ہاں، ہاں۔ او فری، فری، کیا تھی ڳئے تیکوں؟ اوݙے افطاری the time تھی ڳئے۔ کیا؟ افطاری the time تھی ڳئے؟ ہاں۔